معنيٰ پريشان لڳو پيو آهين؟ يار نوڪريون آيون آهن فاضل. ها. نوڪريون آيون آهن، ٻيو ته ٺهيو يار اهڙا ڏينهن اچي ويا آهن اخبار به ڪونه ٿو وٺي سگهان جو معنيٰ ڏسان نوڪ. يار هي ايتري ننڍڙي ڳالهه جي ڪري تون پريشان آهين يار. يار پريشان ٿي نه، ننڍڙي ڳالهه ڪٿان آهي يار. يار اخبار ڪهڙي ڳالهه، اخبار تو آئون ٿو وٺي ڏيان. اخبار ئي کپي نه. ها. اخبار تو آئون ٿو ڏيان. او ها ڪر. اي بابا 2 منٽ بيهه. ڪهڙي اخبار ڪهڙي آهي؟ ڪاوش آهي. ڪاوش آهي نه. ها. ڇڏ بابا. ڏسو نه ڪهڙيون جاب ڪهڙيون آيون آهن. هي آئي آهي نه، هي لڳي پئي ڏس. اڇا ڏيکار بابا. هي ڏس. ها ها. وري ڇا ٿيو؟ هاڻي هن ۾ گهري ڇا پيو ڏس. چتن ۾ ڊاڪومينٽس وغيره فوٽو ڪاپي ڪرائي اچي ڏانهن نه. ها هو ها هي ڪرائي وٺس. ڪرائي وٺ. فوٽو ڪاپي جا پئسا ڪونهن جاني. يار هاڻي فوٽو ڪاپي جا پئسا. سي وي جا پئسا ڪونهن. يار 100 رپيا ڪهڙا کپندا اهي تو وٽ هجن ها ته اخبار وٺي آيان، تو وٽ ڪونهي پئسا، هاڻي ڪيئن ڪريس. هل ٺيڪ آهي، اهو ڪري ٿا وٺون، اهي به ڪري ٿا وٺون. ڪٿي آهن ڪاغذ، ڪٿي آهن مون کي ڏي. اي سي وي تنهنجي تيار ٿي وئي؟ ها. باقي ڪاغذ باغذ توکي ڏيان ٿو، تو فوٽو ڪاپي وارو دڪان تي فوٽو ڪاپي ڪري پيو. ها. پوء بس ٿي ويو. بس نه هاڻي، بس نه هاڻي ٿورو منهن ته ٿورو صحيح ڪر، ٻڍو پيو آهين هاڻي. ها ٺيڪ آهي. آهي ڪهڙي اسڪول ڪهڙي يار هيء ته ڏيکار. اڳيان هوس هن ۾. ٽي سي ايس ڪرڻو آهي. هي اسڪول آهي نه، هن ۾ اڳيان آئون پڙهائيندو به هوس هن ۾. پر هن ۾ هاڻي ٽي سي ايس به ڪرڻي آهي يار. ٽي سي ايس چاچي تون هٿ وٿ ڏئي اچ. نه هو لکيل آهي ٽي سي ايس ڪريو. يار هو جيڪي پري ٿا رهن انهن جي لاء تون ڪري اچ، هٿ وٿ ڏئي اچ. هل هل ٽي سي ايس ڪرايون، هل تون هل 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 تون مون سان هل، تون هل هل هليا. ڏي خبر هو ڪاغذ باغذ موڪلي ڇا؟ تون وري پريشان لڳو پيو آهين. اي مون ڇڏي ڪير اچي يار. پر هڪڙو ماڻهو ڪيترا ڪنهن تي ٿورا ڪندو، تون ايترا ٿورا نه ڪر يار. آئون يار اسڪول هي هتي بيٺي آهي، وڃ هليو وڃ پنڌ. هل هل ڇڏي ڏي، مري ايندو ماڳهين. هل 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 اٿي. وري ڇا ٿيو؟ يار فاضل تون مون کي ڇڏڻ هلين نه اونڊي؟ ها ها. جو همراهه معنيٰ خوش ٿي ويو. معنيٰ انٽرويو صحيح ٿي ويو نه؟ ٻڌاء. تنهنجو واسطي وارو آهي ني؟ واسطو منهنجو آهي پر پراڻو واسطو آهي، هينئر مون کي سڃاڻيندو ئي ڪونه. هل ٺيڪ آهي يار، تنهنجي ڪري آئون بس ڪريونس ٿا. هلو سر. سر السلام عليڪم، ڪهڙا حال آهن، خوش ويٺا آهيو؟ ها ها بس سر. ڊائريڪٽ ڳالهه ڪر، ڊائريڪٽ ڳالهه ڪر. ها ها سر اهو آهي ته اسڪول ۾ جابس وغيره آيون آهن ٽيچرس جي لاء. عمران بلوچ. ها هن ۾ عمران بلوچ سي وي توهان کي ڏني، ڪلهه ملڻ به آيو هو. سائين ڏاڍو سٺو دوست آهي، ڏاڍو سٺو ڇوڪرو آهي، ان کي سائين قرب ڪريو رکوس، معنيٰ ڪم صحيح ڪري ته رکجو، نه ته پوء ٺهيو. چئو ڀلو ڀلو بهترين آهي. نه نه بهترين بهترين سٺو ڇوڪرو آهي. چلو ٺيڪ آهي سر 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 قرب قرب صحيح قرب آواز. آئون وڃان ٿو ٺيڪ آهي. ٺيڪ آهي هاڻ ڪم ڪار ڪيئن پيو هلي؟ صحيح پيو هلي؟ ڇا ٿيو؟ يار اهو طريقو آهي يار. ڇو؟ ها مون کي چئي ٿو تون ڪاپيون چيڪ ڪر ٻارن جون. ظاهري ڳالهه آهي ڪندين، ماستر ٿي ويو آهين. ۽ مون کي چئي ٿو تون ڪم ڪار ڇڙڪ ٿي ۽ ٿورو جلدي اچ. ۽ معنيٰ پوء اهو ٿيڻ طريقو صحيح ڪونهي اهو. يار هاڻي اسڪول آهي توکي وڃڻو ته صحيح پوندو نه جلدي. تون چئينس نه يار. آئون هاڻي ڇا چيانس؟ نه نه چئينس نه. مون ايترو چيو ته اسڪول ۾ لڳرايو، اڃا آئون توکي ڇا چيانس؟ فون ڪري چئينس. ڇا چيانس؟ نه چئو چئو هن کي پارت آ، چئو چئو. هلو سائين. هي ڪهڙو ڪهڙي ڪهڙي سان منهنجا واسطا واسطا تنهنجا نڪتا آهن يا ڇا؟ معنيٰ هي مون کي ڳالهه سمجهه ۾ اچي ڪونه ٿي اچي ڀاء. ڇو ڇا ٿيو يار؟ بابا ٻين جون ڪاپيون مون کان چيڪ ڪرائي ٿو. ها. ٻين جون ڪاپيون مون کان چيڪ ڪرائي ٿو. ايڪسٽرا ڪم ٿو وٺي دير سان ڇڏي يار اهو ڪهڙو طريقو آهي ٻين جا پيريڊ به مون کان وٺرائي ٿو آئون وڃان ڪيڏانهن؟ آئون اڳي پريشان لڳو پيو آهيان. آئون ڇا مطلب تو ته معنيٰ مون کي لوهه ڪري ڇڏيو آهي ڀاء. ٻيا مون کان ايڏا ايڏا ڪم ٿو ڪرائي يار ڪو طريقو آهي ڇا؟ ڪهڙو تو ڪم؟ آئون انگلش پڙهائڻ ويس مون کان ڀلا اسلاميات جا پيريڊ پيو وٺرائي ڀاء. ايڏا ڪم ٿو ڪرائي يار آئون ته ذليل ٿي ويس تنهنجي ڪري يار اهو ڪو طريقو آهي ڇا؟ ڇا ٿيو؟ ٿيو ڇا ڪون ٿيو بابا. ڀاء ڇا ڪون ٿيو آهي. زندگي تباهه ٿي آهي برباد ٿي آهي. بک پيا مرون ڀاء. هاڻ اسان جي گهر ۾ اٽو وٺي ڏي ڀاء تون. آئون ڇا جي لاء اٽو وٺي ڏيان؟ تون ڀلي ڪي ڪونه وٺي ڏيندين تون ئي وٺي ڏيندين ڀاء تنهنجي ڪري سڀ ڪجهه ٿيو آهي. ڇا منهنجي ڪري ٿيو آهي ڀاء؟ تنهنجو واسطي جي ڪري اهو همراهه مون کي پگهار ڪونه ٿو ڏي ڇا؟ ڀلي مون تو ته ٿورو ڪيو مون توکي ٿورو ڪيو ڇا پر هو ايڏا ڪم ٿو وٺي ۽ ٻين جا پيريڊ بيريڊ مون کي ڏي ٿو اهو ڪو طريقو آهي؟ آئون انگلش پڙهائڻ ويس مون کي ڇا پيو پڙهائي؟ چئي ٿو هي پڙهائي ٻارن کي ريجهائي هي ڪر دير سان ٿو ڇڏي نه نه اهو طريقو ڪونهي ڀاء اهو تو ڪيو آهي ڀاء. هل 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 جي ڪهڙي هل هل جي ڪهڙي ڳالهه آهي ڀاء؟ اي جان ڇڏ تون مون کي يار ڇا آهي؟ جان ڇڏڻ جي ڪونهي ڀاء تنهنجي ڪري ٿيو آهي ڀاء. اي ڀاء مون تو ته ٿورو هل ڙي هل ته هل ٿورو ٻولو ڪونه ڪيو اٿئي ڀاء تنهنجي ڪري ٿيو آهي. ها ڀاء. اڙي يار تو مون تي ايف I R ڪٽرائي آهي. مون يار ڪيو ڇا مون يار مون کي ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي تو مون تي ايف I R ڇو ڪٽرائي؟ نه ڀاء 50,000 ڏنڊ اٿئي ڀاء. ڇا جو ڏنڊ يار نه اهو طريقو ڪونهي ڀاء. يار مون تو تي ٿورو ڪيو باقي ٿورو وچ ۾ پئجي ويو نه يار. ڦسايو ٿي ڀاء ڦسايو ٿي ڀاء. هو چوندا آهن آڱر مان جهل يڪو ماڻهو ڪلهي تي چڙهي ويو تو معنيٰ ڪلهي تي چڙهي منهنجي وارن مان نڌوڙيو آهي. نڪر ته نڪر ٽر ته هل. يار تون هيري هٿ ٿو ٻڌان ايف آر يار هٿ کڻ يار. نه ڀاء نه. مون تنهنجون ڪهڙيون گهر ۾ گهڙيو آهيان ڪهڙيون چوريون ڪيون آهن ايف I R ۾ ڪڍ لکايو اٿئي موٽر کنئي آهي موبائلون کنئي آهي يار. ڀاء جم خانه تي ويٺو آهي ٻڌي وڃ. اري يار هيري هٿ ٿو ٻڌان يار ائين نه ڪر يار. جم خانه تي ويٺو آهي واهه نه ها لوڙ پيو واهه ها پيو يڪو ڀلا. هل تون.